انچو کہ شما مرچی زانے انگریزی 30 تاریخ و ششمی ماہ 2021 ءِ۔ گلیں چاروکاں دروت و درابات۔ تنی وہدی ما ملیر ءَ داؤد گوٹھ ءَ میان استمانی اے زمانگ ءِ گٹار گشندہ پبلک ڈیمانڈ علی حیدر ءِ لوگ ءَ نشتگیں۔ بلے واجہ شاد توار ءِ مستریں برات اے قابل تعریف وتیں شخصیتے، راست گشوکے و راست اشکنوکے۔ دروگ بنداں چہ نفرت، وت ہم دروگ نہ بند۔ جی علی اصغر صاحب، مارا تو اے جواب ءَ بدے کہ بلوچی میان استمانی زمانگ ءَ چونکہ جدید دور ایں نا، اے جدید دور توکا پینٹ شرٹ بھی استاں، دنیا توکا دگہ کاسمیٹک چیز بھی استاں۔ تو مارکیٹ توکا اے چیز، بلوچی چیز چون دوست داشتگ ءُ بلوچی چیز ءَ دیما بیارگ؟ ما وت یک بلوچے آں، ما لوٹاں کہ ما بلوچی دود ءُ ربیدگ ءَ دیما بیاراں، بلوچی کلچر مئے دیما بیائے۔ ہمے واسطہ۔ اچھا، بلوچی دود ءُ ربیدگ ءَ تو بتاؤ، بلوچی دوچ، مورگ، سامان اور انچو کہ کلمپر، گنڈگار، شمئے دکان دستیاب انت؟ مزنیں مارکیٹ ملیر 15، آئی کہ ملیر 15 ما گوشیں بلوچانی یک مزنیں مارکیٹے۔ آئی ءِ تہا ہم واجہ یک دود ءُ ربیدگی بلوچی کلچر ءِ دود ءُ ربیدگی ہما کہ بلوچی دوچانی مورگ، سامان، بندیک ءُ ہر پیمیں دوچانی سامان ءِ دکانے ہم استنی۔ اور بلے ترا گٹار ءِ شوق ترا چون دست کپتا؟ مرچی ترا گٹارے ہم دست ءَ، ماشاءاللہ، آ چر شوقی آ بر دوست بیت کہ تو بلوچی دود ربیدگ ءَ بلوچی ءَ دیما آرگ ءَ ئے۔ اور بلے گٹار ءِ بارے ءَ چیزے گوشت کن؟ گٹار ءِ چونا من وتی کستریں برات علی حیدر نام ءَ سنگرے، علی حیدر چونا وتی بلوچی شریں سنگرے۔ جی ہو۔ جی ہاں، علی، گلیں چاروکاں، علی حیدر ہما شخصیت ہے کہ انی کہ یوٹیوب ءَ مزنیں نامے کشتا یہ گٹار ءِ توکا۔ اور ہمالا سنگرے جستے مستریں برات واجہ اصغر علی مئے دیوان نشتا اور گٹار علی حیدر ءِ گونی مرچی چارے واجہ چیزے مارا بلوچی سوری استاد اگاں مئے گلیں چاروکاں گوشدارے لوٹے۔ بسم اللہ۔